مغيري حاجي نذير مغيري صاحب. واھ حاجي نذير صاحب مغيري صاحب وڏي مھرباني واھ تو اسان جي خدمت ڪئي آ مولا توکي خوش ڪري. ميراڻ ٽولي جو مالڪ ته وئي. نيچرل يتيم اسان جي خدمت ڪندي ته الله توکي جنت نصيب ڪندو. هاڻ واھ سائين کان نيڪي ٿيندو آ نه واھ گنهگار جي به دعا قبول ويندي آ مان يار ايڏو ويل ته نه آهيان صحيح ڳالهه آ نه. فرعون کي حڪومت ڏئي سگهي ٿو فهد کي هڪڙي دعا ته ڏيندو نه. مولا خوش ڪندي حاجي نذير. وڏو ماڻهو ابا حاجيء کي هڪڙو ڀاڪر پا. ٻه پايون حاجيء کي هڪ نه ٻه پايان حاجيء کي. مهرباني ڀاء حاجي. مان ڪيو ئي ناهي مان جهڙو ڪري جان ڇڏيندو آهيان. بس توهان کاڌو توهان بس معنيٰ اڳتي ڊيپ ۾ ويو نه. اسان چوندا هئون پهرين ڏينهن تي مائي ڦاسائي سي، ٻئي ڏينهن تي جهڻ ڪيو سي، ٽئين ڏينهن تي علي واريس. پاڻ وڃي ڏيان. ها ڪير ڊيپ ۾ وڃي وري پوء ڊيپ ۾ ٿيان مان به پمپ تي بيهان يا ڪاٿي هوٽل تي. وزير صاحب تو ڇو ڇڏيو عشق؟ بس نه نه برداشت نه ڪري سگهي نه. نه پيا سگهي اڳتي. برداشت ڀلا يار ٽيل نه به هجي. انسان اهو ئي هڪڙو ئي طاقتور ماڻهو آهي ڇا ۾ معنيٰ وجهه ڪهڙي؟ هن ۾ يار بس ڌوڪي ۾. ٽائل گهڻا سگهي بابا. ڇا جي لاء؟ ٽائل مانجي ٽائل نه اهو ٽائل برو. هي نه مڙي سو ٻيو معنيٰ يار ڪي. ها ها. ڇو حاجيء ۾ ڪهڙي ڪمي آ؟ ڏس نه. بس مڙئي هي نه هروڀرو ڇوت هوندي هوندي چوندي اسان کي خوبصورت ملي ٽيٽو ته سڀني جو هڪ جهڙو آ. ابا توهان به ته پنڪ ڦودي آڻيو نه رشين واري رڳو هتي ناسي ڦودا ٿا ڦرن جيڏي سهڻي چوري کڻ اهو ئي ناسي ڦودو. بليڪ برائون وارو ڪيڪ. ها ڀائي يا ڪافي ڪيڪ تي پيدا ٿيا آهيون اسان. نه واهه جي دل جو ڀلو ماڻهو ٿي. اگر منهنجو وائس ٻڌي ته مان ته چوندومانس بابا هي ويٺو ٿي ملي ته محلات اسان کي خوشي ٿيندي. شادي بادي نه ته ڪئي اٿئي؟ شادي ڪيو آهي. هاڻي ڪئي اٿئي مهينو مهينو ٿيو اٿس. هاڻي مهينو ٿيو اٿس شادي ڪئي اٿئي. هن به ڪئي آهي تو به ڪئي آهي. بس پوء کيل خلاص آهي نه پوء اسان کان محنت ڇو ٿو ڪرائين. جڏهن تون به سيٽل آهي آئون به سيٽل آهيان. پوء مون کي ان سيٽل ڇو ٿا ڪيو ويچارا. پهريون نڀايان هن سان ڪيون آ نه. هاڻي ڇا نڀائي ڪنديس تون بس نئين مائي ٿي ان سان نڀائي ڏس نه. هي ان ڏي وڃي ئي نه ٿو. تقدير لکندو آ نه الله لکندو آ سمجهئي تنهنجي تقدير جاتي لکيل هوندي نه ان کي ڪوئي نٿو مٽائي سگهي اتي ئي ٿيندي تون ڀلي 50 رنون چئو به آخر ۾ ان ڏي ايندي اهو اصول آ قدرت واري هر جوڙي لاء ڏس نه هر انسان لاء ڪو نه ڪو جوڙو ٺهيل آ جيڪي ڪنوارا مرن ٿا اهي ائين ئي آهن مٺ باز يا پئسي وارا يا پئسي وارا هوندا دل نہیں مانا جيئن شيخ رشيد بازار ۾ تو دودھ ملتا هي تو گهر ۾ گائي ڪيون خريد ڪري نه ان ڪري واپس جيڪا هاڻي ملي ٿي نه ان کي پنهنجو حق نه حق سمجهي پنهنجو ڪم ڪر حق ته سمجهي نه حق ڪيئن سمجهي نه حق اوڏي وڃي تنهن کان پوء پنهنجي حق کي نه حق ٿورو پري وڃي نه ايڊجسٽ ڪري نه يار نه هي مائي.